السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہوں آپ کا میزبان پیر عبداللطیف توسی۔ آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل فری عملیات۔ ناظرین، آج جو دم بتایا جا رہا ہے بلکہ کیا جا رہا ہے، یہ جادو اور جنات کے بارے میں ہے۔ اگر آپ کو جادو کا مسئلہ ہے، جنات کا مسئلہ ہے، جادو کی وجہ سے کوئی بیماری لگی ہوئی ہے، کسی قسم کی بیماری ہے، دنیا کی کوئی بھی بیماری ہے، لا علاج بیماری ہے، ڈاکٹر جو ہے علاج کر کر تھک چکے ہیں، یہ ڈاکٹروں کی سمجھ میں نہیں آ رہی، تو آپ یہ دم سنیں، انشاءاللہ آپ کو اتنا فائدہ ہوگا، تیر کی طرح یہ دم لگتا ہے اور یہ پرتاثیر ہے۔ یہ حزب البحر کا دم ہے اور یہ سخت ترین دم ہے، ٹھیک ہے۔ جہاں حزب البحر کا دم آ جائے یا حزب البحر آ جائے، وہاں کوئی عمل اس کے آگے ٹک نہیں سکتا۔ کتنا بڑے سے بڑا جادو ہو، جادوگر بھی ذلیل ہوگا، جادو کرنے والا بھی ذلیل ہوگا، اور جس نے آپ پر جادو کیا ہوگا اس کے لیے بھی میں اس دم کے اندر بتاؤں گا، آپ نے اس کا آخر میں بتاؤں گا، اس کو ذہن میں رکھنا ہے۔ تو یہ جو آپ پر جو کچھ ہوا ہے وہ اس پر پلٹ جائے گا، جادو کرنے والے پر پلٹ جائے گا۔ آپ نے شروع سے آخر تک دم سننا ہے، مکمل سننا ہے، اور یہ دم جو ہے آپ نے روزانہ ایک مرتبہ سننا ہے، 41 دن سننا ہے۔ انشاءاللہ جسم کے سکون آ جائے گا۔ جسم میں دردیں ہیں، جسم میں تکلیف ہے، بیماریاں ہیں، کندھوں پر وزن رہتا ہے، سر میں درد رہتا ہے، کاروبار نہیں چل رہا، کوئی بھی مسئلہ ہے، تو آپ نے 41 دن اس دم کو مکمل شروع سے آخر تک سننا ہے۔ آپ کو فائدہ نہ ہو تو یہ فقیر ذمہ دار ہوگا۔ ناظرین، دم شروع کر رہے ہیں اور آپ نے خاموشی سے ایک کمرے میں جو ہے خاموشی سے اس دم کو سننا ہے۔ انشاءاللہ آپ کو کمال فائدہ ہوگا۔ آپ کو بچوں کو بھی سنانا ہے، خود بھی سننا ہے، گھر والوں کو بھی سنانا ہے۔ تو روزانہ ایک مرتبہ کم از کم آپ نے 41 دن لگاتار سنیں گے تو آپ کے جسم سے، جان سے، مال سے جادو جنات کے اثرات ختم ہو کر جس نے بھی آپ پر جادو کیا ہے اس پر واپس پلٹ جائے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. يا علي يا علي يا علي يا عزيم يا حليم يا عليم أنت ربي وعلمك حسبي فنعم الرب ربي ونعم الحسب حسبي. تنصر من تشاء وأنت العزيز الرحيم. نسألك العصمة في الحركات والسكنات والكلمات والإرادات والخطرات من الظنون والشكوك والألهام الساترة للقلوب عن مطالعة الغيوب. فقد ابتلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا وزلزلوا زلزالا شديدا وزلزلوا زلزالا شديدا وزلزلوا زلزالا شديدا وزلزلوا زلزالا شديدا. وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض ما وعدنا الله ورسوله إلا غرورا. فثبتنا وانصرنا فثبتنا وانصرنا انصرنا فثبتنا وانصرنا انصرنا انصرنا فثبتنا وانصرنا انصرنا. يا علي يا عزيم يا حليم يا عليم أنت ربي وعلمك حسبي فنعم الرب ربي فنعم الرب ربي ونعم الحسب حسبي. تنصر من تشاء وأنت العزيز الرحيم.
وَإِذْ يَقُولُ الْمُنَافِقُونَ وَالَّذِينَ فِي قُلُوبِهِم مَّرَضٌ مَّا وَعَدَنَا اللَّهُ وَرَسُولُهُ إِلَّا غُرُورًا فَثَبِّتْنَا وَانصُرْنَا وسخر لنا هذا البحر كما سخرت البحر لموسى عليه السلام وسخرت النار لإبراهيم عليه السلام وسخرت الجبال والحديد لداود عليه السلام وسخرت الريح والشياطين والجن لسليمان عليه السلام وسخر لنا كل بحر هو لك في الأرض والسماء والملك والملكوت وبحر الدنيا وبحر الآخرة وسخر لنا كل شيء يأمن بيده ملكوت كل شيء كافها يا عين صاد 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 انصرنا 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 وانصرنا وانصرنا انصرنا انصرنا فإنك خير الناصرين وافتح لنا فإنك خير الناصرين وافتح لنا فإنك خير الفاتحين واغفر لنا فإنك خير الغافرين وارحمنا فإنك خير الراحمين وارزقنا فإنك خير الفاتحين واغفر لنا فإنك خير الغافرين وارحمنا فإنك خير الراحمين وارزقنا فإنك خير الرازقين واحفظ لنا فإنك خير الرازقين واحفظنا فإنك خير الرازقين واحفظنا فإنك خير الحافظين واهدنا ونجنا من القوم الظالمين وهب لنا من لدنك ريحا طيبا كما هي في علمك وانشرنا علينا من خزائن رحمتك وعملنا بها حمل الكرامة مع السلامة والعافية في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير اللهم يسر لنا أمورنا اللهم يسر لنا أمورنا اللهم يسر لنا أمورنا. یہاں پر آپ نے خیال رکھنا ہے کہ آپ جادو کی کارڈ کروا رہے ہیں، آپ پر جادو چلا جائے یا کوئی بھی آپ کو بیماری ہے یا کوئی بھی آپ کا مسئلہ ہے، یہاں پر آپ نے اس کا تصور رکھنا ہے کہ یہ میری بیماری ہے، یہ میرا مسئلہ ہے، یہ میری تکلیف ہے، یہ میری درد ہے، یہ ختم ہو جائے انشاءاللہ. ٹھیک ہے، آپ نے دل میں اس چیز کا یہاں پر تصور رکھنا ہے اور یہ زبان سے کہہ لینا ہے یا تصور رکھ لینا ہے یہاں پر. اللہم یسر لنا امورنا اللہم یسر لنا امورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا وكلنا صاحبا في سفرنا وخليفة في أهلنا واطمس على وجوه أعدائنا وامسخهم على مكانتهم فلا يستطيعون المضي ولا المجيء إلينا ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. ياسين والقرآن الحكيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون
ينظرون شاهت الوجوه شاهت الوجوه شاهت الوجوه۔ یہاں پر آپ نے اپنے دشمنوں کا خیال رکھنا ہے جنہوں نے آپ پر جادو کیا ہے، جنات چھوڑے ہیں، کوئی بھی آپ کو تکلیف دی ہے کسی قسم کی، یا آپ کو شک ہے کہ انہوں نے یہ آپ کے دشمن ہیں، آپ کو تکلیف پہنچاتے ہیں، کسی قسم کی تکلیف پہنچانے کی کوشش کرتے ہیں یا تکلیف پہنچاتے ہیں، ٹھیک ہے، یا آپ کے دشمن ہیں، آپ نے یہاں پر ان کا تصور رکھنا ہے اور خیال رکھنا ہے ان کا، ٹھیک ہے۔ اور جو الٹا ہاتھ ہے اس کو آپ نے زمین پر بار بار مارنا ہے، ٹھیک ہے، زمین پر بار بار مارنا ہے۔ میں جتنی مرتبہ یہ آیت کریم اب جو پڑھوں گا اتنی مرتبہ آپ نے زمین پر ہاتھ مارنا ہے۔ وعنت الوجوہ للحی القیوم وقد خاب من حمل ظلما، ایک مرتبہ ہو گیا۔ وعنت الوجوہ للحی القیوم وقد خاب من حمل ظلما، دو مرتبہ۔ وعنت الوجوہ للحی القیوم وقد خاب من حمل ظلما، تین مرتبہ۔ وعنت الوجوہ للحی القیوم وقد خاب من حمل ظلما، چار مرتبہ۔ وعنت الوجوہ للحی القیوم وقد خاب من حمل ظلما، پانچ مرتبہ، ایسے 10 مرتبہ آپ نے مارنا ہے یاد۔ وعنت الوجوہ للحی القیوم وقد خاب من حمل ظلما، وعنت الوجوہ للحی القیوم وقد خاب من حمل ظلما، وعنت الوجوہ للحی القیوم وقد خاب من حمل ظلما، وعنت الوجوہ للحی القیوم وقد خاب من حمل ظلما، وعنت الوجوہ للحی القیوم وقد خاب من حمل ظلما، وعنت الوجوہ للحی القیوم وقد خاب من حمل ظلما۔ طاسین طاسیم میم حمیم عین سین قاف مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان حمیم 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 یا علی یا عظیم یا حلیم یا علیم انت ربی وعلمک حسبی فنعم الرب ربی ونعم الحسب حسبی تنصر من تشاء وانت العزیز الرحیم۔ یا علیم انت ربی وعلمک حسبی فنعم الرب ربی فنعم الرب ربی ونعم الحسب حسبی تنصر من تشاء وانت العزیز الرحیم۔ نادی علی مظہر العجائب تجدہ عوننک فی النوائب کل ہم وغم سینجلی بعظمتک یا اللہ وبنبوتک یا رسول اللہ وبولایتک یا علی یا علی یا علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ بسم الله الرحمن الرحيم۔ قادر رب قدر قضاء
कहरुन अकूलु बिकरकारिन मा करकशिन फी कयूशिन बिहक्की फला निसिन कुतमिल कमकामिल कनाकिन फ़कर करी तकब्बल बिकबूली कुर्बी कुदसी अनिल किरामी कया कयूमन बिकौकिमिहा फ़ी कैकातिन बिकफ़कफ़तिन कफ़कफ़ा फ़कहिर कितामी वाक़सिम कुफ़न या कवियू। अल्लाहुम्मा सल्ली अला दम मुकम्मल हो गया नाजरीन। आप अगर मेरे चैनल पर नए हैं तो चैनल को सब्सक्राइब कर दें, बेल आइकन का बटन लाजमी दबा दें ताकि आने वाली वीडियोस आपको मिलती रहें। वीडियो को लाइक कर दें और कमेंट में अपने ख्याल का इजहार कर दें। नाजरीन, ये दम आपने 41 दिन या 40 दिन आपने एक मरतबा सुनना है, दिन में एक मरतबा। अगर 2 मरतबा सुन लें तो ज़्यादा बेहतर होगा, वरना एक मरतबा आपने लाजमी सुनना है। अगर 41 दिन आप नहीं सुन सकते तो फिर कम से कम 11 दिन सुने। 11 दिन नहीं सुन सकते 3 दिन ज़रूर सुने, ठीक है। अगर ज़्यादा फ़ायदा, ज़्यादा मकसद हासिल करना चाहते हैं तो फिर आप जो है 41 दिन पूरा सुने। इंशाअल्लाह मेरे अल्लाह के हुक्म से आपके असरात ख़त्म होकर जादू जिन्ना जो भी असरात हैं, अगर आपको दुश्मन की तरफ से ये नुकसान पहुँचाए गए हैं तो उनकी तरफ वापस पलट जाएंगे। तो में